سلام فتواتن كبرانن أما العالم تركو نيشانالي بيتساب كمي تخونو كل سلام اكزابيري مسكن بوغني سلامي نسخاتكم ون بابزال رخمو سلامكم بيزح ترف كل اللي بعلتم التسفايا انكو عدما نفشانالي بسلام مزاخم نيلو معنتي فيديو نازخون كاني واغا ورقي كخون واغا ورقي بنايوش تعدنا بنايوشي كندين هون زل كنقركم يا سكعبيري بزقاما نغتكتاتلو بأخرتي عدم نشانالي حدش تزخونكم سابسكرايب نبرا زخونكم كعا لايك شير نقولكم نختبرتاتوني بتحت النعيلاو لايك شير نتقول لي كاب لبي انا مسكم كيك كبرات حواتي امباركس لو ما عندي ريد شعته ويكعني جانواري 17 إزخون زلو خبعل 14 كارنت اسكاو بعل 24 كارنت زولو إنا كان رأي مالتيو إن حد جزي أكومنت خنبو كله 14 كارنت 17 كارنت بهذا الريول كنت زحف عليهن وتستحته 14 كارنت تزل على خالي 24 كارنت مالتيو ناونت كارنت مالت وقعيت مالتيو نايت ورقس ملكعي مالتيو ناونت كر خلنا بعد 14 تحت درجة ايتيلنا يوم نايت ورقي نايت ورقي كارنت دمو كبابي 45% يو كميته مالتيو إتا 55% دمو كالي عينت معدنات كم نبرتها برد تحاويسو ويو زي سرحو مالتيو سلازي بعلى 14 كارنت يبهال كاوش تزيل على خاني 24 يو 24 كارنت ناي مجرشات ريورك وخيرو 100% ريت ورقيا من معايت نقر أي حواسن سلازي بخمز يزلكا لأنه وعلو 15 كعسة 4 كاو 24 نني وعلى درجة سلة اللويو مالتيو تحت 14 جن يلن من الوقت أو عد نجازو نسألك 15 16 حزب بحال نسو ملكعي يولن مالتيو كبرات حواتي سلازي لو معتي ببعل 14 كارنتينا كنجمر بعد 14 كارنت بدولار 86.5 سنتيم دولار كشيت كلو بنايوش تعد خاني بعسرت 3,461 قرشن كشيت وعدلو نايز واغازي بنا إثيوبيا بهراو بانكي زوز واغا ثمن كينو نايتا ورقي طرا ገንዘብ ብቻ ያ ማለት ኣብዚኣ ግራክ ይኣተኩም ካው ቀጽልና ንሪኦ በዓል 15 ካረንቲ ክኸውን በዓል 15 ካረንት ብዶላር $9 كشيت كلو بناي وش تعدي خاني بعشرة 4,400 ناتشيت أو عدلو بناي إثيوبيا بهراو بانكي نحنت جرام ورقي 15 كارنت مالتيو كأزيرنا نريا خاني بعل 16 كارنتي كخون بعل 16 كارنت بناي إثيوبيا بهراو بانكي بعشرة 5,380 كشيت كلو بدولار كعني بتيسعن شو منتن قرشنات بتيسعن شو منتن ندوي 88 دولار يو أوزي وزلو بهراو بانكي بلو معن تعلات مالتيو سلازي كاب زينا بزي ورقيناي موساخ بحرياتيو زاري النازلو مالتيو قصيلنا انريو بعل 17 كارنت يكون بعل 17 كارنت بناي إثيوبيا بهراو بانكي نحنت جرام ب16 شحن 345 قرشن كشيت كلو بناي بدولار كعني $105.06 يو كشيت وعلزهلو 17 كارنت مالتيو قصيلنا نريو خعني بعل 18 كارنت كخون ياو دارغا مبزحت السبع 18 كارنت ورق إذا سرح بعل 18 كارنت بنا إثيوبيا بهراو بانكي زوز واغا مالتيو ب17 شحن 300 كخون كلو بدولار كعني ب111 ندوي 10 سنتيم دولار يكشيت وعيدلو سكاب حزيك نقرأكم زنحو بدولار بناي دولار واغا خانة بناي إثيوبيا ገንዘብ ማለትዩ ናይታ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ ደአምበር ናይ ካልእ ዘካተተ ኣይኮነን ኣብነት ናይ ካልእ ዘካተተ ኣይኮነን ኩለኩም ከለኹ 17 ካረንት ብናይ ኢትዮጵያ ገንዘብ 16,345 ተኾይኑ ኣብ ድንኳን እስካብ 19 እስካብ 20,000 ኢኹም ትረኽቦ ማለት እዩ ንኣብነት ናይ ሰራሕተኛ ክውሰኽ እዩ ናይ ደረሰኝ ወይ ከዓኒ ናይ ግብሪ ማለት እዩ ሓደ ሰብ ስራሕ ክሰርሕ ከሎ ግዴታ ግብሪ ንመንግስቲ ግብሪ ስለዚ ናይ ግብርና ናይ ገዛ ኽራይ ናይ ሰራሕተኛ ናይ ሓደ ነገር ተሓዊስዎ እዩ ዝውስኽ ዘሎ እዚ ኣነ ዝነግረኩም ዘለኹ ግን ናይታ ወርቂ ብቻ ዋጋ እያ ማለት እዩ
ቀፂልና ንሪኦ በዓል 18 ካረንት ይክኸውን በዓል 18 ካረንት ያው ይደግመለኹ ይቅርታ ቀፂልና ንሪኦ በዓል 19 ካረንት ይክኸውን በዓል 19 ካረንት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፅእ ዕዳጋ ማለት እዩ ብ18,260 ክሽየጥ ከሎ ብዶላር ከዓኒ ብ117.40 ሳንቲም እዩ እናተሸየጠ ውዒሉ ዘሎ ሎማዓንቲ ዕለት ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 20 ካረንት ይክኸውን በዓል 20 ካረንት ንሓንቲ ግራም ወርቂ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ብ19,230 ክሽየጥ ከሎ ብዶላር ከዓኒ ብ123.60 ሳንቲም ክሽየጥ ውዒሉ ኣሎ ቀፂልና ንሪኦ መብዛሕትና ያው ንጋብቻዊ ከዓኒ ንፕሮሚስ ቀለበት መእሰሪ ይኾነ ንናይ ክሳድና ሃብል ንመስራሕ ብጣዕሚ ለስላሳና ፅሩይ ወርቂ 21 ካረንት መብዛሕትና ንፈትዎ ማለት እዩ 21 ካረንት ንኣብነት ክንደይ ፐርሰንት ንፁህ ወርቂ እንተይልና ከባቢ 88% ንፁህ ወርቂ እዩ ትዝተረፈ ከባቢ 12% ደሞ ካሊእ ዓይነት ማዕድናት ብረታ ብረት ሓዊሶም ዝሰርሕዎ እዩ ስለዚ ናይ እዚ 21 ካረንት ወርቂ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ክንደይ እንሂቡ እንተይልና ብ20,100 ክሽየጥ ከሎ ብዶላር ከዓኒ ብ129.80 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 22 ካረንት ክኸውን በዓል 22 ካረንት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ብ21,100 ክኸውን ከሎ ብዶላር ከዓኒ ብ135.98 እዩ ዋጋ ወፂዎ ዝኒሄው ሎማዓንቲ ማለት እዩ ብምቕፃል ንሪኦ በዓል 23 ካረንት ክኸውን 23 ካረንት ብዶላር ብ142 ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ዋጋ ከዓኒ ብ22,100 እዩ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ እናሸየጦ ውዒሉ ዘሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ 24 ካረንት ክኸውን 24 ካረንት ማለት ናይ መጨረሻ ፅሩይ ወርቂ እዩ ግን እዚ ንመልክዕ ወይ ከዓ ንኽንረአየሉ ንኻልእ ኢልና ዘይኮንና ዝንገዝኦ ሲ መብዛሕትኡ ሰብ ዝገዝኦ 24 ካረንት ገንዘብ መቐመጢ ንዝተፈላለየ ዓይነት ኢንቨስት ንዝገብሩ እዩ እምበር 24 ካረንት ንማንም ሰብ ኣይኸውንን ታይዳ 24 ካረንት ሕራ ገዚእኹም 100% ንፁህ ወርቂ ስለ ዝኾነ ያው መቐመጢ ገንዘብ ልክዕ ሰብ ሓደ ሰብ ባንኪ ጥረ ገንዘብ ካብ ዝቐምጥ ወርቂ ፅሩይ ወርቂ ገዚኡ ይቐምጥ እሞ ድሓረይ ከዓኒ ያው ኣትሪፉ ይሸጦ መብዛሕትኡ ሰብ ንኸምዚ እዩ ዝገዝኦ ማለት እዩ ስለዚ ናይዚ ዋጋ 24 ካረንት 100% ፅሩይ ወርቂ ኮይኑ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዘውፅኦ ዋጋ ብ23,000 ክኸውን ከሎ ብዶላር ከዓኒ ብ148 እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እንግዲህ እስካብ 24 ካረንት ዘሎ ከምዚ ይመስል ነይሩ ናይ ሎማዓንቲ ጥሪ 9 ወይ ከዓ ጃንዋሪ 17 ከምዚ እዩ ዝመስል ነይሩ እስገዛእኹም ተልኢኹም ድማ ክንደይ ገዚእኹም ንዝብል ኣብ ኮሜንት ፃሓፉለይ በዛ ቪድዮ እዚኣ ዘይተረድአኩም ነገር እንድሕር ሃልዩ ኣብ ኮሜንት ፃሓፉለይ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እስካዕ ቪድዮ ፍፃመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር ደሞ ኣይትረስዑ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ እናሰሰናዩ ብጣዕሚ ኢና ንፈትወኩም እናኽብረኩምን ባይ ባይ Oh no.